السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ چھو تھی وچھان سون الہی باغ گرین کالونی چھ حافظ باغ الہی باغ سری نگر رات کی اس تعزیت اتھ ووتمت ون تعزیت آمت لوگ اتھ کی لجو اخ پاور سہ بچو زور بچار اتن پھوک دان بچو سہ بچار سہ لجو پاورس احساس چھ پی ڈی ڈی ڈپارٹمنٹس کہ اس کت پہ لاگو ٹرانسفارمر ایٹ لیسٹ سوچان کن جائیں کڑان کھانا سپیس اتھ آ سپیس کن جائیں لاگان سڑکہ پہ لوگمت تھی وچو ہائٹ کیا اتھ اتھ لکٹ بچہ تک لگ ہائٹ چھ کھین یہ اخ زہ فٹ یہ ٹوٹل زی ترے فٹ آئی ہارڈلی اتھ سڑکہ پہ مگر احساس چھ اس کت پہ لاگو یہ اتنس کرو کھانا روڈ وائڈنگ تھو اتھ کر اتھ جائیں ہند کھانا گھوس نا پاورس لگن یہ تل ٹرانسفارمر لگو باقی اللہ حافظ کیا کران سمجھی نہ پروگرامنگ آسان نہ چیز آسان نہ کھینچ بہت اتھارٹیزن اپیل کران کہ مہربانی تو مہربانی کرت کرو امی سولوشن جلدی پہن تھی یہ کیا اتھ اتنس ریزیڈنٹ اتھ گرین کالونی ہند تھٹ اتھ بچار گھس پاورس لگن مہربانی تو مہربانی کر حکامس اپیل کران کہ مہربانی تو مہربانی کرت کرو یہ شاٹ آؤٹ جلدی مسئلہ بیٚیہِ کٔرِو تُہۍ ویڈیو شیئر السلام علیکم